اچ دا اچ شبير اچ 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 ڇا حال آ؟ وڏو ٿڪي پيو آهيان استاد مان. ٿڪجي پيو آهين نه وڏو. الله واهه. هاڻي هيء منهنجي اوطاق اٿئي. سمجهيئي رات جو هن مهل تون ڪاڏي ويندين هروڀرو ذليل ٿيندين. قرب سائين ان وڏا. ڪري مان چيو هيء منهنجي اوطاق اٿئي. ها. باقاعده هتي تون آرام ڪر. ڪنهن به شيء جي ضرورت هجئي مان هر وقت حاضر آهيان. سائين. اسان بابا وڏا مهمان نواز آهيون. اڇا. ڪوئي به مهمان ايندو آهي نه در تان ائين نه موٽائيندا آهيون. ماني چانهه جيڪا شيء کپئي پاڻي. هيڏو اٽيچ باٿ روم به اٿئي، گرم پاڻي به ان ۾ اچئي ٿو، اي سي به لڳي پئي آ، اگر هلائين ته تنهنجي مرضي، پکو هلئي ٿو سولر تي. سائين مان کي به دوست چيو هيو توهان بس سهراب وٽ ويندو نه توهان کي رات جو رهائيندو ۽ توهان جي خدمت ڪندو. بابا بلڪل زور ڏي. نه بابا نه الله سائين زور ڏي توکي ٿڪ الله توهان کي خوش ڪري توهان جا قرب ٿي ويا. تون فل ٽائيم آرام ڪر هي تنهنجي لاء بيڊ لڳو پيو آ گدو پيو اٿئي. اڇا ٺيڪ آ نه هو آيو ته پلالا تي سمهڻ وارا ٿا. سائين ها بهرحال جا ماڻهو نه سائين. ها هتي آرام سان تون آرام ڪر. ها. ويهاڻو پيو اٿئي هر شيء پکو به هلئي ٿو بجلي هلي به وئي ته به سولر تي لڳل آ ها نه مزو آ نه تون آرام ڪر فل ٿڪل ٿو لڳي ڏاڍو سائين بس تان جا فل ٽائيم آرام ڪر ماني چانهه صبح سان ناشتو هر شيء ملندي توکي. سائين بس تان دلجاء ڪيو بس مان هتي ويم ته ڄڻا ڪتو مري ويو منهنجو مطلب آ هر شيء دلجاء آ سائين. تون آرام ڪر مان تنهنجي لاء چادر ڏسان چادر کڻي اچان. ها سائين مٿان لاء سوڙ موڙ ڪا. چانهه پيئندين؟ چانهه کڻي اچان تنهنجي لاء. آهي ته ٺيڪ آهي نه آهي ته بس ڇڏيو مان کي سمهڻ ڏيو ڇڙو ٿڪل آهيان. اڇا ٺيڪ آهي مان تنهنجي لاء چادر کڻي اچان تون جيستائين سمهجانء نه في الحال. اڇا في الحال ويهان معنيٰ. ها ويٺو چادر کڻي اچان جيستائين. ها همت ڪيو ٿڪل آهيان سائين سوڙ ڏيو ڪا. هاء هاء يار واقعي شهر جا معنيٰ ڏسو نه سائين ڪمرا اوطاقا معنيٰ هي بيڊ اسان ته ٻهراڙي ۾ ڇپرين تي سمهي سمهي آئي. چڱو جي مون کي به امراء ٻڌايو. استاد سهراب وڏو بابا سخي ماڻهو اٿئي. هي ڏسو واهه. الا ڀاء ٿڪل آ مان همت ڪر کڻي آ. اي وڏي دير ڪئي يار جستي ٿورو ٽيڪ ڏئي ويهان ننڊ به اچي ٿي. اڙي ڀاء سمهي پئين ڇا؟ هيڏي شبير سمهي پئين ڇا؟ مان چادر کڻي آيو آهيان تنهنجي لاء. تان ٿورو دير ڪئي مان کي وري ننڊ جي پلڪي. چادر اٿئي. سمهون وئين. واه واه سائين واه. ايڏو سوڙ ٻوڙ کڻي اچون. نه نه بس بس مهرباني سائين وري توهان جي. سمهي پئو آرام سان. بس صبح جو ڇڙو اٿائجو. باقاعده توکي صبح جو اٿائينداسين ناشتا پاڻي هر شيء توکي ڏينداسين ٺيڪ آ. ها الله خوش ڪندي وا. چانهه پيئندي کڻي اچان چانهه ٺاهي اچان. آء ته کڻي اچان ڏسو. بس اها ٺاهي ٿو وٺان سمهجانء نه جيستائين. اڇا سمهان نه. ها. نه نه مان کي هر شيء جي دلجاء آهي هاڻي هتي ههڙا ڪمرا هاڻي مان اڃا هي هي ويهان ها ائين هلان ها نه چانهه کڻي اچي. اڙي سمهي پئين ڇا؟ او شبير. چانهه کڻي آيو هيم تنهنجي لاء. استاد تان دير ڪئي وري ٿوري ننڊ اچي وئي ٿڪل آهيان. ننڊ ڪندين نه هاڻي چانهه ٺري وئي يڪو يار. مهرباني ٻه کڻي آيا آهيو. بس پاڻ گڏجي پيئون هاڻي ٺري وئي هاڻي ڇا چانهه پيئندين بس هاڻي تون گرم ڪرائي اچان سمهجانء نه گرم ڪرائي اچان جيسين تائين سمهجانء نه مان گرم ڪري اچان. اڙي جهڙي هئي ڏي ها هاڻي ڪير وري ويهي مان ٿڪل مان کي ننڊ کنئي ٿي وڃي ٿڌي ٻڌي ڏي ها مان پيئان ها نه هل هل وري اچي جڏهن گرم ڪري. ابا ڇا ٿيو شبير سمهي پئين ڇا؟ يار تو چيو سمهجانء نه چانهه گرم ٿي ٿئي وري پوء ڪير پيئندو اها وري ٿڌي ٿي ويندي. ابا آني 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 نه ٿئي نه. گرم ٿي ٿئي گيس ۽ پريشر گهٽ آ. بس جڏهن زور هجيس مان سمهڻ ڏي ابا هاڻي ننڊ اچي ٿي ها. بس صفا دل جاء. ها بس الله خير ڪندو. چانهه نه پيئندين؟ نه بس تان پي ڇڏيو سمهڻ ڏيو مان کي ها. ٺيڪ آ ٺيڪ آ سمهه. ننڊ اچي ٿڪل آ نه مان. فل ٽائيم آرام ڪر باقي. ها دل جاء ڪيو اتان جو نه بس چلو مان کي. ٺيڪ آ ٺيڪ. بس بس سمهان ٿو وري اچي اتان ٿو جي ڏيڻي آ ته ڏي نه. ابا شبير سمهي پئين ڇا؟ ابا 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 سمهڻ ڇو نه ٿو ڏي ابا؟ مان چيو پڇڻ اچان ڪنهن شيء جي ضرورت نه اٿئي ته اها به کڻي اچان. نه آهي نه اڳوڻي چيو مان جو ابا مان کي بس هر شيء دل جا آيا سمهڻ ڏي ڇڙو مان کي. آرام ڪر تون. ها آرام ڪرڻ ڏيندو ته ڪندم نه ٿڪل آهيان مان. رات به دير ٿي وئي آهي گهڻي صبح جو ملنداسين. ها ڀاء صبح جو اٿان جا اڳوڻي چيو مان يار. ٺيڪ آهي. اهڙي ڪنوار اڳي اسان اهڙي ڏٺي نه زندگي ۾ سمهون مس ته اڃا سمهڻ ئي نه ٿو ڏي.